هاد نوغالي هي غير محمد بكير زول فلاك محمد زول محمد زول كتولي اساكي ولاش نصر جاي نصر ماد المسلايه فاطاس تمثال مارثولي دوكا نظرا ثقيري محمد ثمورث نولي تمثالتي مثلا فرحات ان انا ثنكر ميس بوينتي دا ميتيزي وزوز 80 سكوسن ديال عمريس نولا اسماعيل ميرا نولا علي غربي نولا يوني ندفس سعيد سعدي ذا حركي اسماعيل ميرا نولا سعد بوتفليقه ذي الوطن قرني زمري تكي تجعل هشام ابود ايفان داني مسلي دير لي قصي حطاس بنشيكو ذكو ميسين سلمات بوين دي زاد كيف داين نبلار ثقاراغ تبدا شو تفهمض كتشيني لا شو تفهمض كون شتاكي ايوار وكتفرض قول مر لا يضرون ماشي الحاجه سهله انا اختار الا قد تساوي سهلا سي قلنا رياسا سورتو كو بون كوين درنيغ الى قد نرنو لا كوميموراسيون دو 20 avril qui s'est quand même passé de manière intéressante à Sgoussagui puisqu'il y a un regain de mobilisation et surtout une dynamique unitaire qui j'espère qu'elle n'est pas conjoncturelle. Là c'est un point positif à mon avis la commémoration du 20 avril mais maintenant à la loi dernière تفضل باللي ماشي وتمثلتي قلنا دي تزوار ساقي ونزمنا نهضر في لا كوربسيون سي فيني يا الدواء في لا كوربسيون سي تو السيستم كي بوري سي لا بوريتور دو سيستم كي اون تران دو ريمونتي باسكو يقولوا واش ما يقصفان دي السيستم هاكي ما تبقى لومبلور دي زافير ولا سويا بوتفليقه مسلين فلاسه كنا ساقي غادي يسرديو تسقموت يضلي كان يدو نهماس ندير ليا انك يزمر اتكيا هشام عبود كاين يدنا انك تمن ثرا ولا شامنو غير رسن ستيلت ولا شامنو قلنا تناغنا كثوره في تفرالينا كاين 2014 ما تهضر في لي زافير كي دابور اللي قبلنا مادي مقبل بلي سي دي غروز انتيري سي دي انتيري يكشودن سدافو مي سي دي انتيري فون تمورت يقبضن دوطر ميليو يقول لنا فاران تمورت سا يفو لو كومبروندر دونك ماشي الحوايج تمشطح ماشي الحوايج تمشطح ما تولي تو سكي ايتي ريفيلي دوك السنه كاع دانا des centrales électriques qui sont surfacturées à 100%, des marchés qui sont donnés de gré à gré dans des conditions complètement scandaleuses. وتنوض ماشي دي مخضا ماشي قال سعد عشان لي مارشي سعدنتن كن يول من الحال لا نسين لي مارشي تشان ديس نو تشان الكلب وين يتواخذ من دي تمورث في الذي الماكلات في الذي الرشوات في الذي دونك فينالمون سي تو لو سيستيم يقلان يقر كان ركو يبو مكون كان سي اون فيريتابل كونغري اين سوا من ستيد تاكن الجيري اكسبريس دا ميستوى الانترنت حفسنت يسوفا كلام تمثال يوني قد شناك ذو سلوى بس بوتفليقال سيكريتير بارتيكولي يطف 400 خامن لا ديال 400 خامن مي يروح على مزرفون يسمى تشي لك يمكن يكسوني دنا تفخذ ماشي 4 ماشي 40 400 هذين يسوهمن Non, ça reflète la réalité du système. C'est un système qui est totalement gangréné, totalement happé dans ce que justement Benchiko a appelé la rente intérieure, ce qui veut dire qu'il y a la logique rentière à l'intérieur, mais il y a aussi des intérêts étrangers qui interviennent. Les passations de marché qui avec des surfacturations d'une manière absolument qui ne correspond pas à l'intérêt d'un Tmourt, mais il y a des milieux, des multinationales, etc. Et ça devrait faire réfléchir. Pourquoi ça doit faire réfléchir? Parce que en même temps que la corruption, الغاشي قرنك الى قتل السوات الى ان مقلم هذا السوج هذا une autre configuration politique etc mais ام كاد توجد une autre configuration politique face à des intérêts amigués parce que des intérêts aussi colossaux وجدن وكنا خدمه البطل
Et c'est pour ça que سقسيني تسقسا دي تزواره ذا شو المعنى لي زاتاكي قلنا لنا في سعيد سعدي ذا شو المعنى لي زاتاكي قلنا لنا في مهني فرحات ذا شو المعنى les provocations là il faut que les gens soient vigilants c'est que تسوات عندها il peut y avoir des provocations تسوات عندها absolument تسوات عندها facilement il peut y avoir des provocations وتنوض التمثال ولا قالت انت ولي بنادم كل يوث تدوخرا فايض التمثال مشدن اما كنت سبحان خبير لما كان يدي سوفا خبير تسمع الميران فين يعني تمثال بس سعيد سعدي اما كني يثل تمثال النهار في مس فرحة مهني اما كان يدي في القنونات ميس علي غربي يفند وتوفى مارا وين دينا باسكو زعما تعرض كان كيهوا وين دينا دي الميسيون يخدم يفان لما كان يلا يكث دي بن فليس مي ودي وثلاثه دي بوتفليقه بون الا نسقسيا ماشي ديال نسقسي يعني ما راودنا كاف تمثال مثيقي ذا حركي ثيمة تبضع هذيك ساعة 86 سكوسن ديال العمريس خاص ما إلا هذو تمسفان دار قدوم ذاني ما راوضنا يمس لدغورنا القبائل يمس تمغارت تشكيل فن فلاس تداولة تزوزو فبس نساعدي مثلا النظام سعدي خدم سعدي خدم سعدي ورسالة العمارة كانت هي وشيف كان العمارة وكانت هي اللي حركي بعد فاش دا شو عندي كاع انا لاما ولي انا لاما باسكو درك يفو فار لا بار دي شونز اونتر سكي في بوبليك ودي ما تصلح هذه كذا باسكو درك ونصور انا نسقسي ما صح ماشي الصح هضرت فين قلان يسبد الديماني سال وجه الغاشي وين هضرت فلاس ما الا شك فلاس سعدي مزاي ديال الكراني دونك هذا شو عندنا تمثال بابا سكن سي هويه لي بابا سي ذا النظام بالك يغلط بالك ولي يغلط وتنسي دار سي كيلكان كي ني با اون بيرسوناليتي بوبليك لا بروفوكاسيون بارابور ا مهني فرحات جو بونس والزمانات نطل السقف الباباس يمكن ترد ذي النظام مشاكل لكن لا سي دي بروفوكاسيون غروسيير en vérité c'est des provocations grossières et c'est pour induire l'opinion publique en erreur. Ils sont incapables de mener, parce que l'autre vérité c'est qu'ils sont incapables de mener le débat sur le plan politique, d'assumer le débat public, donc ils vont ils font les poubelles. ثمن داوثا تسكيد غنهضر معنا سعود من لا كونستيتيسيون لان كرا قارنا كي بغا يخدم فيس بريزيدون ما كديبان الحكم ما كاين يركا ركوي يركا شويه نتمداو تايلين حاشا بنادم ونسى العقل يجزم هذا يخمم ارثوره هذه تخمم سيني لقت من دوت نو اللي حالنا اساكي اللي حالنا سواء دي ظهرني مره سواء دي توافقنا ونزمنا نقيم مساله كنت من دوت ونزمنا نقيم la révision constitutionnelle ونزمنا نقيم la logique de la présidentielle de 2014. On est dans une véritable crise à l'intérieur du pays, donc on voit que l'ampleur de la corruption elle n'est pas marginale, elle est généralisée, c'est un système pourri de haut en bas. ما تولد أربرة et c'est un système répressif. نولى فون ديال المزن للصحراء وكتضرب الخدمه انا ثانيه ونسل سي كاتو تمو داك دي ضرب الحقوق نسمات باسكو سي سا ils vont recruter 6000 jeunes chômeurs comme policiers et en tant que policiers ils vont réprimer tout mouvement social qui va s'exprimer, donc c'est la logique du système, on voit très bien la logique. Il y a un sujet qu'on avait discuté plusieurs fois, c'est l'ouverture du champ médiatique. C'est voilà, mais l'ouverture des champs médiatiques, c'est Chorouk TV et Nahar TV. Ils auraient dû rester des l'UNTV, ils auraient dû être communicants de l'UNTV parce que يتوحش الفيل بوناس دقماس. C'est هناك ناس القضاء يتوحش الفيل بوناس دقماس. Et même pour le Darvara, il y a une information assez sérieuse qui a été rendue publique par le Quds al-Arabi, un journal qui paraît à Londres, c'est que les Américains prennent des précautions sur leurs ressortissants. Ils disent en Afrique du Nord, mais probablement le Zaïre, c'est qu'ils ont stationné des troupes et des moyens aéroportés dans le sud de l'Espagne. Donc تمثال ماشي تمشطح. ما توضح سلوى عبد العزيز بوتفليقه تزمرتيس يتبان ديالك
لو ار سي دي يجبد تنقيط 88 دي وي مشى رمي مازال لا نوذي تخميما هذا التناوي نزرا يزمر دي فدي في كلت نظام ما ثوالي تزمرت نا تسواح كويدي لا دار موان قدريمن دونك باين دار موان قدريمن زعما تخمم من بنادم ما يساوي دي مليار دولار زات والنيس يكون تخمم من بنادم يكسان حاشا الجهد يسوي كذا يخدم ماشي كيف بيان سور الغاشي تيتشانا في الدوسه ما كنقارن الساقيه ولو كتسافر ولا تروح على ونات ولا تروح على عبد العزيز بوتفليقه يسون ميم كابابل دي متى تفرن معين 3 سنين 4 سنين 10 سنين بورفو كو لي حالات تدوم ما كانت لا الساقيه هذا ونات امور التركيه تحل لنا غير فاسن هذا هذا زويدي لاني ذا سي كيفغانا ذي قيم بالك كثر نتا الوي كيتشان تمور voilà à quel point c'est pas une histoire de 100 millions de dollars ou là 200 millions de dollars. C'est des sommes faramineuses. Et le RCD, il a absolument raison de demander l'application de l'article 88. Je pense que pour qu'il y ait l'application de l'article 88. L'article 88, c'est un article qui prévoit des situations où celui qui occupe la fonction présidentielle ne peut plus remplir ses obligations. Donc, il y a vacances de la présidence. Mais je pense que بنادم ولا يحبس على الكونشتاكي ولا قادر يحبس الكونشتاكي اغفل النظام باسكو الساكي il y a un travers dans la situation كندفان اما كني ركو لا بريزيدونسي قال بوتفليقه قال ماذا الدارس يصفى اور افوذ بوتفليقه لي 3 موندا قاعدين سل الدارس دونك ما يلا يومس بوتفليقه يومس الدارس شنو فندك بشير طرطاق قرناك نوث تسمع نوث بشير طرطاق on peut pas juger les personnes qui les personnes moi je les connais pas mais on peut pas juger les personnes mais اما كني الا قلنا ابليكي l'article 88 il a que le DRS يغال sous le commandement de l'ANP parce que le DRS c'est un appareil de sécurité du pays le pays حواج un appareil de sécurité mais يمكن هذه الحوم فران سرتيت الى قد يلي الدوله عنايا لاين في الدوله عنايا الجيش ما اللي خدم مازن انا غلاف انت محدث مينيس لا ديفونس يبغى هيدي خدم ديت من داوث هذه اللي انا غلاف كثر هطر ذا السلويك تيني سيزيش ما يوالد انا غلاف في زمرانش تاكاث هذه سنقص الجهد ديال دي ار اس لا هذا اللي يهضر في بن داوث ولسانه راه الليجيتيميتي وكذا فاش تاكي ما نولي اكل بوين يتخسر لي حاله هذه تموت à quel point la gestion de Moult, c'est une gestion qui est une gestion patrimoniale. avec دايلان سن تريكا بايلك دشين بايلك لا الغاشي يجوز منا نهضر في من داوت ثمن داوت الى قد ادن الصحضر تسواتيس بتشيد ويجين اما ليليكسيون بريزيدونسيال اما لا ريفيزيون كونستيتيسيونيل ils ne sont pas légitimes ما كدفقن الغاشي باللي شرب بويني قلان ذا الكنز زيت مورت كانت صرخه واش ما خدم انت من داوت اسكو سان اسكو الا دي يسلمان الساقي ولا دي يسلمان باسكو اغفلنا الساقي ام كي جزائريين اساون لمان كيما نسن ياكل كويداك يكزمان هذا في اسم سن كنا نبدل تسوات تاقي تمثال تم قرانت اور لا بدك قلنا نقوم كانت القارض قواسر وايض باللي تكرضا ذا الرشوه البحواسو اكسترا دوك الغشياكين ونزبان نساو دي سلمان وكذا في وكذا هذا وايض يفنت نخاتني رنداني دي فان سمانيه كي ما هذه تيلي الحارس نونزرا تورا ديوني مدبر على يندي ماسكر ينا يمانيس يخدم لنا نشي الوالي يخدم خسار دي سن انت هو الاتخار يعني نكون خدمه كرا ورسلان وردي ضرا كرا tu peux pas t'arrêter sur des cas comme ça bon وكذا هذا مدبر دي ولا ينغيمانيس مي لا قاد صوت سي 2011 c'est des centaines d'Algériens qui se sont immolés aussi donc le climat dans le pays est un climat qui est invivable c'est un climat qui est invivable هذه مدبرنا شفا دينا مدبرنا لين دي ثامي وين كاكيا وخدم اماكن انه هني دي سلوين خدمنا كنيسني بغا ورتقدرن ورتحسابن ور هذا نتجع لي سيارزات فلاسن امكان الوالي في ثمور الساقي ساعه النتيجه شحال le fonctionnement du système c'est l'échelon central le centre le noyau donc le pouvoir central
tout ce qui est loi de finances, tout ce qui est budget, etc. Les autres clés, les autres clés du système, c'est au niveau des wali et au niveau des maires. C'est ça, c'est comme ça que fonctionne. Parce que يصور دي ما دورا إلى قد تفضل مكيات تشغل الجوفيك عند تشغل الجوف الإنسان c'est au niveau de ces échelons-là. C'est pour ça que par exemple les mouvements de wali, c'est des mouvements qui se passent dans des conditions extrêmes de confrontation, de tension, etc. À chaque fois, il y a un mouvement de wali On a vu les sièges de maire, ils se sont vendus à coups de milliards. Parce que où il y a un siège à coups de milliards, c'est qu'ils ont dit que mais il y a le vote des membres de l'Assemblée. Ouais, 1 milliard, 800 millions sur son montage, ils ont dit que donc le système il fonctionne comme ça. C'est vrai que c'est un verrou. Le wali, les maires. سقسينو غنقالو تيرزان عبد الماكس لالا فكايث اسن السفت من المسلا شحال يبردن ثمره القبائل تتوحقر تسونس مازال فكايث نطارنا طاسي بردان سانا لا بيني تورونتو راه تبدا ميلان تكير اللوزينات ديالنا يكاميوني مقرانين ودي تغا من 4 5 سوايع يا لاس ديك فريد ذا شو توادي تيرزا الا واش هادي فكاثي فكايث ناضي روح هذه ولي كان لا بين مقار لا بيني ترونتي Et tu as toujours la même question. Tu vois, c'est une roue qui est pleine de rustines. Et on dit des choses chemades, tu vois. On dit des choses chemades. Même s'il promet des choses, même s'il ils شو حوايجنا ساقي فين توالي حوايجنا فيريتابل بروجي سكو درنا بروجي نيرن سان سيرم سان لما نقول لك الكوين لا خدمن يقول لك يوكلن ادخل من 6 من سن غاس ما الا تصاب تسوات رزدات باسكو اين لا يضرون سكو اين نساد راس المال لا تنتت ما الا نتشرى راس المال لا شو يقولوا لنا رزدات ودي يقول واش ما دونك الا قد نكوين الى جزائريين الدكوين الى قد فهمن باللي اين نسها ساقي اين نكسب ساقي راس المال الى ان نستنفاديس وتنساعدي ورا donc c'est un véritable projet national qu'il faut refonder et ces gens-là ça on le voit très bien ils sont disqualifiés et c'est toute la question de l'heure تنميرت محمد سيدي تنميرتيناش نوغال دورتي ديستون تنميرتي يكون غادي قيمنا يدنا قيمة من بعد ذلل ذا غمس